اڙي دوست اڄ وري لاڪ ڊائون وڌي ويو آ هاڻي گهر ڪيئن وينداسين مونکي ته ڪجهه سمجهه ۾ ئي نٿي اچي ڪائي ڳالهه ڇا ڪنداسين. ها يار هاڻي ته مونکي به ڪجهه خبر نٿي پئي گهر ڪيئن ويندم مان يار تو وٽ اسڪوٽر پيو اٿئي نه اهو کڻي ڪري هلون پاڻ ٻئي نڪري وڃون. ڀڙوا پوليس وارا پڪڙندا نه ڇڪي ڇڪي ڏنڊا هڻندئي. انهي ماء جو ٽانگو چيڪو ٿيو ڇا ڪيون هاڻي. يار مونکي ته گهر جي ڏاڍي ياد ٿي اچي. ته تون وري آسمان مان لٿو آهين يا مون کي به ياد ٿي اچي پئي. يار مان ٻڌو آهي اهو اسان جي پاسي وارو جيڪو ماڻهو آهي نه اهو ڏاڍو پهتل آهي متان پاس باس وٺي ڏي. ته پوء شڀ ڪم ۾ دير ڇا جي، ڳالهائيس نه جلدي متان ڪم ٿي وڃي. هل مان ڳالهائي ٿو ڏسانس. اڙي گمنام ڀائي توهان جي نالي ٻڌو آهي توهان جي ڏاڍي سٺي پهچ اٿو. ان ۾ ڇا آهي مون کي ۽ منهنجي دوست کي پنهنجي گهر وڃڻو آهي ته ڪوئي پهچ لڳايو نه ڪوئي پاس باس ڪڍائي ڏيو نه. پاس ائين ٿوري نڪرندو آهي دوست توکي خبر ته اٿئي سرڪاري ڪم ائين ٿوري ٿيندا آهن ڪڏهن. ته پوء ڪيئن ٿيندو ٻڌايو نه. يار سمجهه نه ڪائي ڳالهه ٽيبل هيٺان کپندو آهي نه يار. اڇا ائين پيسا کپندا. ها. ها ته مان پيسا ڏيندم نه يار ٽيبل هيٺان ڦٽي ڪندم کڻي وٺجو. گڏ ويو پٽ آهين تون به صفا. هيڏي دير ٿي آ ڇا ٿا ڳالهائين پيا مان به وڃان ڏسان. اڙي يار مان توکي ڳالهائڻ لاء موڪليو مين هن سان گڏ ته تون صفا چوٽي ويو آهين هن سان. ڇا ٿيو مڃي ٿو ڪين نه؟ نه مڃندو هجي ته چئو مان هن کي پنهنجو ناچ ڏيکاريانس. ائي اپو. هي چريو ٻريو آ يا؟ نه يار اهو مذاقيو آ. يار هي چئي ٿو ٽيبل جي هيٺان ڪجهه ڏيڻو پوندو. اڇا من پنهنجي اوقات ڏيکاري ٿو ائين. هل واندو ناهي ٽيبل جي هيٺان مٿان جتان چوندو اتان ڏيندومانس. پاس ٺاهي ڏي خالي. مون کي ته تنهنجو دوست ڀڙوو ٿو لڳي پيو مان پاس نه ٺاهي ڏيندومين. ائين ڪيئن نه ٺاهيندين تنهنجي کيسي ۾ به وجهين ٿو نه. ڇا وجهندين ڪتي جا پٽ. جيڪو ٽيبل جي هيٺان کان ڏبو اهو کيسي ۾ به وجهبو نه يار. ها پر منهنجي اڇا ڪونهي هاڻي مان نه ٺاهي ڏيندومانو. ڇو يار ائين نه ڪر نه اسان کي ڏاڍي ياد ٿي اچي گهر جي. ها يار ڪجهه رحم ڪيو اسان تي پاس ٺاهي ڏيو توهان جو احسان ڪڏهن به نه ڀلجنداسين اسان. يار سمجهائيس نه تون هن کي. ڏس تون هن کي چئيس پاس ٺاهي ڏي نه ته پوء تنهنجو اسڪوٽر مون کي ڏي. او تنبورا اسڪوٽر هوندئي نه ته به ڪجهه نه ٿيندئي. او پوليس وارو تنهنجي اسڪوٽر مان پيٽرول ڪڍي تنهنجي شرير تي ڇٽي ڪري توکي باهه ڏئي ڇڏندئي. اهڙو ٿوري هوندو آهي هي رنڙو ڇا ٿو چئي پيو ائين هوندو آهي ڇا. ها يار صحيح ٿو چوئي مان ٻڌو آ اڄ ڪلهه پوليس وارا ڏاڍا چنڊا ٿي بيٺا آهن ڪنهن جي پڻ جو به نٿا ٻڌن. اڇا ائين آهي ڏسو توهان کي پاس ٺاهي ڏيڻو اٿو ڪي نه نه هڪڙي ڳالهه ڪيو هاڻي منهنجي مغز جو تنبورو ٿي چڪيو آهي هاڻي پاس نه ملندو ته مان ڪجهه به ڪري ٿو سگهان توهان سان گڏ. اڙي چرياپا نه ڪر ائين. نه نه ڇا ڪندين تون ٻڌاء مون کي هاڻي نه ٺاهرائي ڏيندومانء پاس ڇا ڪندين ٻڌاء. مان توهان جي سامهون ڊانس ڪندم جيستائين نه ڏيندؤ پاس. او لاٽوڻا چپ ڪري ويهه نه. نه ويهندم. او بڙوا تنهنجي ماء کوٽو گاريون ٿو ڳالهرائين منهنجي منهن مان. ڇڏيس نه يار غصو ڇو ٿو ڏيارائينس هن کي. نه يار هاڻي مان گول گهمي گهمي ڪري آتما هتيا ڪندم پنهنجي. ذات ڇو ٿو ڏيکارين پيو پنهنجي پڪي رهين آ صفا. يار تنهنجي دوست کي سمجهائيس کوٽو هڪڙي چماٽ هڻندومانس نه اونڌو ٿي ويندو. هٿ هڻي ڇڏ ماري ڇڏ مونکي هونئن ئي ڪجهه بچيو ڪونهي زندگيء ۾. يار بس ڪر ايڏو ضد نه ڪر. ڏيو نه پاس ٺاهي ڪري ائين ڇو ٿا ڪيو تان به. هي ڀڳوان ڪٿي ڦاسايو اٿئي. يار ڏيو نه پاس. ڏيو نه ڏيو نه ڏيو نه ڏيو نه ڏيو ڏيو ڏيو. بس ڏاڍي ٿي وئي تنهنجي بڙوا خاني مغز جا پڪوڙا ترجي ويا منهنجا هڪ ته تو تپايو اٿئي گڏو ۽ ٻيو اهو تنهنجي دوست مغز جي ماء ڪئي اٿئي ٻنهين جي مغز تي پاس آيا اهي تپيلا هڻندومانو نه ڪڏهن زندگيء ۾ ڪنهن کان پاس نه گهرندؤ هاڻي مون تي هڪڙو احسان ڪيو هتان کان نڪري وڃو ٻئي ڄڻا نه ته ٻنهين جو مغز ڦاڙي ڇڏيندومانو ڪتي جا پٽؤ توکي الڳ سان سمجهائڻو پوندو آهي تنبورا. يار ائين نه ڪيو نه غصو ڇو ٿا ڪيو توهان سان ڏاڍي اميد هئي. ها ته اها اميد گڏهه کي کارائي ڇڏ، پڇاڙي مان پاس نڪرندئي، سمجهي وئين ڄمون؟ يار ڪيڏو غصو ٿا ڪيو پيا توهان اسان جي مٿان. اڃا ته تون منهنجو غصو ڏٺو ڪونه اٿئي، ايڏو ماريندومين نه تون پنهنجي ذات کي ڀلجي ويندين، پاڻ پاڻ کي ڪوسيندين مان جنم ڇو ورتو آخر، هل نڪر هاڻي هتان. يار دوست ڏس هن کي ڪجهه چوڻ جو فائدو ڪونه اٿئي هاڻي، هن جو مغز هاڻي ٺڪاڻي ڪونه اٿس. ته پوء يار پاڻ گهر ڪيئن وينداسين هاڻي؟ بيهه مان ٿو سمجهائينس ٿورو. يار ائين غصو ڇو ٿا ڪيو توهان اسان جي مٿان. پاس ٺاهي ڏيندؤ ته توهان جو ڇا ويندو. تنهنجي ته ماء کي تنهنجي پڻهين کي توهان ٻنهين جي فيمليء کي. او گڏهه ايڏيون گاريون ڇا جون پيو ڏئي پيو. تون ته وئين ڪم کان هاڻي دوست. تنهنجي ته ماء جي ٽانگي ۾ فيڪچر ٿئي ۽ ان جو خرچ اچئي 5 لک. ڇا ٿو ڳالهائين اهو. ها صحيح ٿو ڳالهايان. پوء اهي 5 لک ڪمائڻ ۾ جيترو پڇواڙو گسجندئي نه اهو ڏسي ڪري اسان ٻئي خوش ٿينداسين. يار ڪيڏو ڪنو آهين تون ڳالهائڻ جو. ڇو دوست پنهنجي مٿان اهي ته هاڻي مرچ ٿا لڳئي. اسان کي جيئن آيو تيئن ڳالهاء ۽ اسان چپ ڪري ويهي رهون. توکي ته هتي ئي مڪون هڻي هڻي ڪري ۽ قبر ۾ وجهي ڇڏيندومين. پوء مردن جا پاسا ٺاهجان. اندر جيڪي قبر ۾ لاڪ ٿي ويا هوندا ان جا. هل دوست مان ان ڪميني کي سبق سيکاري آيومانس. نه کپي پاڻ کي ڪوئي پاس باس. هلون ٿا اسڪوٽر تي. اري يار بيهو مذاق پيو ڪيانو مان ته تان سان گڏ. ڏيانو ٿو ٻنهين کي پاس ٺاهرائي ڪري. يار هي ته مذاق پيو ڪري پاڻ کي پاس ملي ويندو. يار ڏاڍو ڪنو مذاق ڪيو اٿو توهان اسان سان گڏ. ڪوئي دل جو مريض هجي ته مري وڃي. منهنجو سوڀاء ئي اهڙو آهي يار. اري اهو ڊانس ته ڪري ڏيکاريو هاڻي. ها ها. مٿي تي چوٽيو ڪورونا مغز ۾ به گهسيو ڪورونا. واه واه تون به نچ نه دوست. ها ها مونکي به ايندو آ. ڪورونا آهي رنڙو ته مان به آهيان ماڙڙو. اري واه تون به مون وانگر گاريون ڳالهائيندو آهين. نه نه ڏاڍي خوشي هئي نه پاس جي ايڪسائيمينٽ هئي انهي ڪري نڪري وئي.